السلام علیکم، منی شرپداریں برات ءُ بانکیں گہاراں، من شمارا وش اتک کناں مئے یوٹیوب چینل سید لبزانکی کاروان ءِ تہا۔ مروچی ما گپ کنیں نوکیں سوتان ءِ بابت ءَ، صابر خمار، علی جان لال ءُ مالک ولی دشتی ءِ نوکیں سوتان ءِ بابت ءَ۔ ویڈیو اسٹارٹ کنگ ءَ چہ ساری ءَ من شمارا گوشگ لوٹاں کہ ہر کسی ءَ مئے چینل انگت تک سبسکرائب نہ کتا، آ سبسکرائب بکنتے ءُ گھنٹی ءِ نشان ءِ سرا لازم کلک بکن، پرچا کہ نوکیں آیوکیں ویڈیو نوٹیفیکیشن شمارا ہمودا چہ سر باں۔ واہشت، بلوچی زبان ءِ وشتواریں گشندہ صابر خمار ءِ نوکیں یک سوتے زوت پہ گل ءِ گوشداروکاں شنگ ءُ تالان بیت۔ مستاغ فلمز پروڈکشن ءِ نیمگا چہ شاعر جاوید خلیل صاحب، طرز نگار صابر خمار، ندر پہ کیچ ءِ نام ءَ، میوزک ءُ مکسنگ صابر خمار، ریکارڈنگ برمش اسٹوڈیو ناصر آباد۔ ءُ ایشی ءَ چہ ابید علی جان لال ءِ نوکیں دو سوت زوت پہ گل ءِ گوشداروکاں شنگ ءُ تالان بنت۔ وشملے پروڈکشن ءِ نیمگا چہ گنوکیں شیدا، ندر پہ بلوچی زبان ءِ نامداریں شاعر واجہ حاصل داد صاحب ءِ نام ءَ۔ اولی سوتے میتگاں مئے مانتر گوں، نور ملنگ ءِ شعرے، علی جان لال ءِ طرزے۔ پہ تو من تہنا نشتگاں، حاصل داد ءِ شعرے، علی جان لال ءِ طرزے۔ ءُ اے سوتان ءِ تہا کیبورڈ ماسٹر استاد علیم بلوچ، سروز ناصر بلوچ، بینجو ماسٹر استاد بشیر حیات، بانسری نومی بائی، طبلہ لالا عثمان، مکسنگ استاد عبدالحفیظ بلوچ، ریکارڈنگ بلوچ اسٹوڈیو لیاری کراچی، ڈیوٹ سنگر حنا گل۔ ءُ ایشی ءَ چہ ابید مالک ولی دشتی ءِ سئے سوت زوت پہ گل ءِ گوشداروکاں شنگ ءُ تالان بنت۔ وشملے پروڈکشن ءِ نیمگا چہ منی تئی سور بیت۔ اولی سوتے چاپ جنان ناچ کناں، افضل دشتی ءُ ہانی گل مندی ءِ شعرے، افضل دشتی ءِ طرزے۔ وہدے دیست ترا، مالک ولی دشتی ءِ شعرے، مالک ولی دشتی ءِ طرزے۔ زلف تاباں ہڑی، شریف ابراہیم ءِ شعرے، مالک ولی دشتی ءِ طرزے۔ ءُ اے سئیں سوتانی تہا میوزک، کیبورڈ استاد جاوید نیاد، مکسنگ استاد جاوید نیاد، ریکارڈنگ سازگر اسٹوڈیو گوکدان کیچ۔ ءُ گیشیں سرپدی ءِ واستہ باسط فراد ءَ گوں رابطہ بکنیت۔ باسط فراد ءِ موبائل نمبر 00989379570294۔